میں بلوچ چرواہے کنے سوال کیتے، دنیا اتنی ترقی کر ڳئی اے، تساں اڄاں وی ٻکریاں چریندے ہو؟ اوندے جواب میݙا قبلہ درست کر ݙتے۔ اوں آکھیے، ٻکریاں چراوݨ کنے کوئی وݙا کم تھی سڳدے؟ اے ساݙے پیغمبریں دا پیشہ اے۔ اے کہاݨی ہے پہاڑیں دے وچ ٻکریاں چریندے بلوچ چرواہے دی، جیڑھا پہاڑیں دے وچ اپݨی ٻکریاں چریندے میکوں نظر آئے۔ او اپݨی آواز دے وچ ہک گیت آہدا پیا ہا۔ بلوچستان کوں چرواہیں دی سرزمین وی آکھیا ویندے۔ ہک حسین خوبصورت دھرتی، جتھاں پیار ہے، جتھاں چرواہے اپݨی ٻکریاں چریندے ہوئے گیت آہدن، جیندے پہاڑ خوبصورت تے ہوا دے وچ خوشبو ہے۔ میݙا پیارا بلوچستان ایویں ہے جیویں مسکراہٹ، محبت تے حسین نظارے کٹھے جمع تھی ڳئے ہوون۔ بلوچستان دی ثقافت دا ہک الگ ہی رنگ ہے۔ بلوچستان دا ہر موسم رنگیلا ہوندے۔ ہر موسم دے وچ بلوچستان دی سرزمین دے اتے ڳویں، بھیݙ ٻکریاں تے اٹھ چردے ہوئے حسین منظر پیش کریندن۔ بلوچستان پاکستان دے ݙوجھے صوبیاں کنے مختلف ہے، زیادہ پسماندہ ضرور ہے، لیکن دل دا سب توں وݙا صوبہ بلوچستان ہے۔ بلوچ چرواہے کنے میں سوال کیتے کہ کیا تیݙی ساری زندگی ایویں گزردی رہ ویسی یا ایندے وچ وی تبدیلی اوسی؟ اوندے جواب میکوں حیران کر ݙتے۔ اوں آکھیے، اے پہاڑ میݙے محل ہن، میں اتھوں دا بادشاہ ہاں۔ جیڑھے ویلے ضرورت پوندی اے، میں اپݨی مرضی دی جاہ دے اتے سم تھینداں۔ جیڑھے ویلے میکوں پیاس لڳدی اے، میں اپݨے ٻکریں دا کھیر پی گھنداں۔ ایں چرواہے میکوں عملی زندگی دا سبق ݙتے، جیڑھا کتابیں دے وچ وی نئیں ملدا۔ او سبق ہے شکر گزاری دا، انسان کوں ہر حال دے وچ خوش راہݨ دا تے اپݨے رب دی نعمتیں دا شکر ادا کرݨ دا۔ میں چرواہے کنے ݙوجھا سوال کیتے۔ میں پچھیے کہ دنیا ترقی کر ڳئی اے، تساں اڄاں وی ٻکریاں چریندو؟ اوندے جواب میݙا قبلہ درست کر ݙتے۔ اوندا جواب ہا کہ ٻکریاں چراوݨ کنے کوئی وݙا کم کیویں تھی سڳدے؟ اے تاں ساݙے پیغمبریں دا پیشہ ہے۔ میں سوچݨ لڳ ڳیاں کہ ہک شخص جئیں سکول دی شکل نئیں ݙٹھی، جئیں ہک لفظ کتاب دا نئیں پڑھیا، او اتنی وݙی سوچ کیویں رکھ سڳدے؟